بسم الله الرحمن الرحيم. إخواني في الله، أبشركم أن الله سبحانه وتعالى وصلنا إلى الليلة 15. I'll give you the good news that Allah سبحانه وتعالى made us reach with His permission the 15th night. هذا نصف. نعم. قد مضى. Half the month is gone. سرعة. نعم. وفي هذا الشهر كما تعرفون نصوم النهار ونقوم الليل. We fast on the day and at night we pray. وهذا يذكرنا في أساس ديننا أنها نواهي وأوامر. نعم. And this reminds us of the foundation of our religion and its prohibitions and its commandments. في النهار نمسك ونمتنع ونجتنب. During the day, we refrain, stay away from things. وفي الليل نقوم بالأعمال أوامر وإن كان مستحبا. And at night, we do the commandments. وديننا إخواني في الله مبني على أوامر والنواهي. Our religion is based upon commandments and prohibitions. هذا هو الإسلام. نعم. لو سألت أحدا من المشركين ومن الكفرة سألتهم من نهي عنك؟ ماذا عليك أن تجتنب؟ What is upon you to stay away from? What's haram for you? ما يذكر لك شيئا. They won't mention anything. ممكن أحد يقول ما فرق السيارة في هذا الجانب يوم الأربعاء. Maybe they would say, What's haram on me? I can't park my car outside of the street on Wednesday. ما عندهم عندك حدود عندك موانع وهذا عزة هذا شرف. You have limitations. You have restrictions and that's your honor. That's your integrity. وديننا مبني على هذا. فمن هنا نريد نتذكر هذا. From here, at the middle of this month, we want to recognize هذا ديننا. Commandments and prohibitions. يقول الله سبحانه وتعالى وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. سأل. نعم. That which the prophet gives you, take it. And that which he prohibits you from, stay away from it. ونبينا محمد صلى الله عليه وسلم شرح لنا هذا الأمر بالتفصيل. And our Prophet صلى الله عليه وسلم, he explained this to us in detail. فقال صلى الله عليه وسلم ما نهيتكم عنه فاجتنبوا. That which I prohibit you from, stay away from it. وما أمرتكم به فأتوا منه ما استطعتم. على قدرتك على استطاعتك. نعم. That which I said you to stay away from, stay away from. That which I prohibit you from, stay away from. But that which I command you to do it as much as you can. الأقدار القدرة تختلف بحسب الشخص. نعم. The good deeds that we do, it differs according to your capability. أوامر يا إخواني بالله برحمة الله مبنين على استطاعة. The commandments in this religion is built upon qudra, upon your capability. فاهتم ثم اهتم بالنواهي. نعم. Give a lot of attention to the prohibitions. ليس لك عذر. ليس لي أحد عذر في الحرام. Nobody has any excuse to do haram. اجتناب المحرمات عزتك شرفك اهتم به. Staying away from the wrong, that's your honor, that's your integrity. Until you pass away, you're going to be considered and judged by that. نعم. خلي هذا نصب عينيك. Need that right in the middle of your eye. وبذلك نبينا محمد صلى الله عليه وسلم يقول والسؤال عندكم الطهور شطر الإيمان. ما معنى هذا الطهور؟ Purification is half your religion. فما معنى هذا من ها هنا؟ ما معنى هذا؟ هل أحتاج أسمي أسماء أناديكم بأسمائكم؟ أعرف أسماءكم. What does that mean? عندك أمثال. لا بدك. سامحوني المدرس شديد. نعم أريد الجواب بالضبط. يا عبد الفتاح. الإيمان الطهور شطر الإيمان. Purification as of your religion. هذا نص دينك. تقوم بهذا قدس
تصحى في يوم الدين تبتنس تستروب بعضها يعقوب ماذا تقول يا جبال أين أنتم يا مفيد أعرف أسمعكم ها هنا يا محمود يا خان صالح يا عبد الصبور ما معنى هذا الطهور شطر الإيمان عندك يا ياسر عندك يا أحمد طيب نعم يا أبا علي ترك المعاصي نصف الدين أحسنت ترك المعاصي نصف الدين لماذا؟ لأن ديننا أوامر والنواهي إذا اجتنبت النواهي أنت على خير الأوامر ممنوع الاستطاعة يا أخي أنت معنا ابن عبد الله نعم ماذا؟ اسمع purification what does purification mean leaving off ma'asi leaving off sins that's purification that's half your religion the other half is his commandments and it's built on your capability اهتم اهتم بعادة فستا اهتم now I make that your main thing and هو السهل هو الترك اترك ليش تقوم اترك just leave it alone instead of stay away from it خلص منه! Get rid of it! هذا شرفك! هذه عزتك يا شريف! نعم! This is your honor! وصلنا إلى نصف رمضان! هذا نصب عيوننا! Right in the mirror in front of us! We say in English, keep your eyes on the prize! Keep your eyes on the prize! نسأل الله سبحانه وتعالى يعيننا جميعاً على طاعته! إنه ولي ذلك والقادر عليه! صلى الله على نبينا محمد عليه الصلاة والسلام